Derajat bunyinya suara Allah. مزمر بھائی بھائی نے حکم دیتا ایک نظم دا عرفان قمر دا حکم ہے میں کوشش کر سان تعمیل ہو سکے میرا خیال ہے پیڑ میں میرا دل بن گیا بولیاں اتنا تھا سنا لو ایک ایک بولی کرا صاحب صاحب بولیاں مڑ مڑ ایویں ڈوڑ مصرے دا شعر ہوندا پیغام تھوڑا جا او پھیرا ہوندا ہے پر بولی نو بولی اچ سن لیا جا وچ مڑ آ جاتی سمجھ کہ ایک یار سی سفنے ورگا کلم ایک یار سی سفنے ورگا تے پھر میری اکھ کھل گئی ایک یار سی سفنے ورگا تے پھر میری اکھ کھل گئی انو میں انو سمجھا کے اکھ جائے ایک یار سی سفنے ورگا تے پھر میری اکھ کھل گئی تے ہن سنے کلام ایک یار سی سفنے ورگا تے پھر میری اکھ کھل گئی ایک یار سی سفنے ورگا تے پھر میری اکھ کھل گئی پھر میری اکھ کھل گئی اور اے منظر تواڈے ویکھے ہوئے نے دکھ نکلی جدائیاں والی تے ٹگراں توں ڈار اٹ گئے دکھ نکلی جدائیاں والی ڈنگرا تو ڈار اٹ گئے سہ لوانگی میں داج دے میڑے سہ لوانگی میں داج دے میڑے تو پگڑی نہ ویچ بابا سہ لوانگی میں داج دے میڑے تو پگڑی نہ ویچ بابلا تو پگڑی نہ ویچ بابلا اور گل گٹ دتا پگ نال دیدا گل گٹ دتا پگ نال دیدا لکھیا نصیب آخ کے گل گٹ دتا پگ نال دیدا لکھیا نصیب آخ کے اساں سونے مسیتاں ونڈ لئیاں اساں سونے مسیتاں ونڈ لئیاں تو ویڑیا دی گل کرنا اساں سونے مسیتاں ونڈ لئیاں تو ویڑے والی گل کرنا ہے اونے نندا تے ددا سا بڑیا تے پیریاں تے بیر پک گیا اونے نندا تے ددا سا بڑیا تے پیریاں تے بیر پک گئے میریاں تے بیر پک گئے او تسی ایتھے شروع کرن لگے اک گل کی ہے جو دے واسطے یہ اساں رب دا گھر سی بنایا اساں رب دا گھر سی بنایا تے بلاں دی دکان کھل گئی اساں رب دا گھر سی بنایا تے بلاں دی دکان کھل گئی تے بلاں دی دکان کھل گئی اماں آخدی سی اکھیں دا کی پوچھنا ہے رج صاحب اماں آخدی سی اکھیں دا کی پوچھنا ہے اے ہنجواں نے کھور سکیا اماں آخدی سی اکھیں دا کی پوچھنا ہے اے ہنجواں نے کھور سکیا اے ہنجواں نے کھور سکیا اماں آخدی سی اکھیں دا کی پوچھنا ہے اے ہنجواں نے کھور سکیا ایک نظم دا مزمل ناطق نے حکم دیتا اے تینوں کی پتا چلنا اے حکم آ جائے اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے سارے دوستاں نے بلے شاہ نو نہیں پڑھیا تے ایک اے اس تو پھر ایک نکی دی نظم دا جڑا ہے نظم دا سرنامہ جڑا نظم میرا صاحب صاحب جڑا کہ بلیا تینوں لائی مٹھیا بلیا تینوں لائی مٹھیا اے تین گلاں ذہن وچ رکھنیاں نہیں کہ بلے نے تین منفرد مختلف گلاں ایک ایک گل نو سمجھاون واسطے کیتیاں کہ میری بکر دے وچ چور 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 دا شور پیا تے نکل پیا کوئی ہور بلے شاہ سی ورنا نہیں گور پیا کوئی ہور ہے نا جی بلے تینوں لائی مٹھیا
ਮੇਰੀ ਸੋਚ ਗਵਾਚ ਗਈ ਏ, ਜਿਹੜਾ ਬੰਦ ਜੇ ਬਣ ਸਕਣਾ ਹੈ। ਮੇਰੀ ਸੋਚ ਗਵਾਚ ਗਈ ਏ, ਜਿਹੜਾ ਬੰਦ ਜੇ ਬਣ ਸਕਣਾ ਹੈ। ਮੈਂ ਸੋਚਾਂ ਦੀ ਵਾਹ ਨੂੰ ਸੱਦ ਕੇ ਮਨ ਦੇ ਵਿੱਚ ਤ੍ਰਿਸ਼ਨਾ ਦਿੱਤੀਆਂ, ਮੈਂ ਸੋਚਾਂ ਦੀ ਵਾਹ ਨੂੰ ਸੱਦ ਕੇ ਮਨ ਦੇ ਵਿੱਚ ਤ੍ਰਿਸ਼ਨਾ ਦਿੱਤੀਆਂ, ਤੇ ਇੱਕ ਖੁਰਾ ਉਲੀਕ ਲਿਆ ਏ, ਤੇ ਇੱਕ ਖੁਰਾ ਉਲੀਕ ਲਿਆ ਏ। ਪਰ ਚੋਰ ਨਹੀਂ ਆਇਆ ਕੋਈ, ਪਰ ਚੋਰ ਨਹੀਂ ਆਇਆ ਕੋਈ, ਕੁੱਕੜ ਦੇ ਵਿੱਚ ਚੋਰ ਵੀ ਮੈਂ ਆ, ਮੈਂ ਮੌਤ ਦੇ ਹੱਥ ਨਹੀਂ ਆਇਆ, ਦੇਰ ਪਿਆ ਕੋਈ ਹੋਰ ਵੀ ਮੈਂ ਆ। ਮੈਂ ਫਿਕਰਾਂ ਦੀ ਬਾਹਰ ਨੂੰ ਸੱਦ ਕੇ ਮਨ ਦੇ ਵਿੱਚ ਤ੍ਰਿਸ਼ਨਾ ਦਿੱਤੀਆਂ, ਤੇ ਇੱਕ ਖੁਰਾ ਉਲੀਕ ਲਿਆ ਹੈ, ਤੇ ਇੱਕ ਖੁਰਾ ਉਲੀਕ ਲਿਆ ਹੈ। ਪਰ ਚੋਰ ਨਹੀਂ ਆਇਆ ਕੋਈ, ਪਰ ਚੋਰ ਨਹੀਂ ਆਇਆ ਕੋਈ, ਚੋਰ ਵੀ ਮੈਂ ਆ, ਮੈਂ ਮੌਤ ਦੇ ਹੱਥ ਨਹੀਂ ਆਇਆ, ਦੇਰ ਪਿਆ ਕੋਈ ਹੋਰ ਵੀ ਮੈਂ ਆ, ਮੈਂ ਮੌਤ ਦੇ ਹੱਥ ਨਹੀਂ ਆਇਆ, ਦੇਰ ਪਿਆ ਕੋਈ ਹੋਰ ਵੀ ਮੈਂ ਆ। ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਨੇ ਸਮਝਾਈਏ, ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਣਾ ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ, ਇਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਣਾ ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ। ਗਮਾਂ ਦਾ ਹਰ ਕਿਵੇਂ ਆਉਂਦਾ ਹੈ, ਕਿਵੇਂ ਦੁੱਖਾਂ ਦੀ ਘਾਟ ਅੰਦਰ ਲੁੜਾ ਕੇ ਹੀ ਜੀਵੀਦਾ। ਗਮਾਂ ਦਾ ਹਰ ਕਿਵੇਂ ਆਉਂਦਾ ਹੈ, ਕਿਵੇਂ ਦੁੱਖਾਂ ਦੀ ਘਾਟ ਅੰਦਰ ਲੁੜਾ ਕੇ ਹੀ ਜੀਵੀਦਾ। ਪਿਰੋ ਦੀ ਸਰਦਾਰਾਂ ਉੱਤੇ ਇਹ ਸੱਖਣੀ ਆਸ ਕੀ ਹੁੰਦੀ, ਕਿਵੇਂ ਹਜੂਆਂ ਨੂੰ ਪੀਵੀਦਾ, ਇਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਦਾ ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ, ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ। ਔਰ ਬਸ ਅਮਰ ਬੰਸੁਣੀ ਸਮੇਂ ਦੀ ਕੜਕ ਦੀ ਧੁੱਪੇ, ਪਵੇ ਸਾਵਾਂ ਦੀ ਤਾਰ ਉੱਤੇ, ਸਮੇਂ ਦੀ ਕੜਕ ਦੀ ਧੁੱਪੇ, ਪਵੇ ਸਾਵਾਂ ਦੀ ਤਾਰ ਉੱਤੇ ਸੁਕਾਣਾ ਰੇਸ਼ਮੀ ਕਿੱਸਾ। ਸਮੇਂ ਦੀ ਕੜਕ ਦੀ ਧੁੱਪੇ, ਪਵੇ ਸਾਵਾਂ ਦੀ ਤਾਰ ਉੱਤੇ ਸੁਕਾਣਾ ਕਿਰਪਾਈ, ਪਵੇ ਸਾਵਾਂ ਦੀ ਤਾਰ ਉੱਤੇ ਸੁਕਾਣਾ ਰੇਸ਼ਮੀ ਕਿੱਸਾ। ਸਿਕੀਮਣ ਤੰਦ ਨਾ ਦੇਣੀ ਤੇ ਫਿਰ ਵੇਲੇ ਤੇ ਫਿਕਰਾਂ ਵਿੱਚ ਹੰਡਾਣਾ ਰੇਸ਼ਮੀ ਕਿੱਸਾ, ਇਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਣਾ ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ। ਹਜ਼ਾਰਾਂ ਮਾਂਦਰੀ ਸੱਤੋ ਲੜੇ ਇਸ਼ਕੇ ਦੇ ਵੇਲੇ ਚੋਂ, ਉਹ ਜਿੰਨੂੰ ਅੱਖ ਨਹੀਂ ਬਚਦਾ। ਵਫਾ ਦੀ ਇਸ ਮੰਡੀ ਚੋਂ ਲਿਆ ਵੀ ਕੁਛ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤੇ ਪੱਲੇ ਕੱਖ ਨਹੀਂ ਬਚਦਾ, ਇਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਣਾ ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ। ਵਫਾ ਦਾ ਛੇੜਨਾ ਛੇੜਾ, ਵਫਾ ਦਾ ਛੇੜਨਾ ਛੇੜਾ, ਕਿਸੇ ਦੇ ਝੂਠਿਆਂ ਹੋਣ ਤੇ ਸ਼ੱਕ ਨਾ ਵਾਲ ਵੀ ਰਹਿਣਾ। ਵਫਾ ਦਾ ਛੇੜਨਾ ਛੇੜਾ, ਕਿਸੇ ਦੇ ਝੂਠਿਆਂ ਹੋਣ ਤੇ ਸ਼ੱਕ ਨਾ ਵਾਲ ਵੀ ਰਹਿਣਾ। ਲੱਭਾਂ ਨੂੰ ਮਾਰ ਕੇ ਜੰਦਰੇ, ਮੁੜੇ ਨੂੰ ਕੁਛ ਨਾ ਕਹਿਣਾ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਰਹਿਣਾ, ਇਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲ। ਵਫਾ ਦਾ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦੇ ਝੂਠਿਆਂ ਹੋਣ ਤੇ ਸ਼ੱਕ ਨਾ ਵਾਲ ਵੀ ਰਹਿਣਾ। ਲਬਾਂ ਨੂੰ ਵਾਲ ਕੇ ਜੰਦਰੇ, ਮੁੜੇ ਨੂੰ ਕੁਛ ਨਾ ਕਹਿਣਾ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਰਹਿਣਾ, ਇਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਣਾ ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ। ਕਿਸੇ ਆਉਣਾ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਡੀਕਾਂ ਵਿੱਚ ਮੁਹੱਬਤ ਤੇ ਕਿਵੇਂ ਬੀਮਾਰ ਮਰਦੇ ਨੇ। ਕਿਸੇ ਆਉਣਾ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਡੀਕਾਂ ਵਿੱਚ ਮੁਹੱਬਤ ਤੇ ਕਿਵੇਂ ਬੀਮਾਰ ਮਰਦੇ ਨੇ। ਹੁੰਗਾਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਕਹਾਣੀ ਕਿੰਝ ਮੁੱਕਦੀ ਏ, ਕਿਵੇਂ ਕਿਰਦਾਰ ਮਰਦੇ ਨੇ, ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਣਾ ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ, ਤੂੰ ਮੇਰੀ ਪੀੜ ਕੀ ਜਾਣੇ। ਕੋਈ ਬਦਨਾਮ ਨਾ ਹੋਵੇ, ਕਿਵੇਂ ਪੁੱਲ ਚਿੱਥ ਕੇ ਰੋਏ, ਕਿਵੇਂ ਕੁਰਲਾਉਂਦਿਆਂ ਗੁਜ਼ਰੀ। ਕੋਈ ਬਦਨਾਮ ਨਾ ਹੋਵੇ, ਕਿਵੇਂ ਪੁੱਲ ਚਿੱਥ ਕੇ ਰੋਏ, ਕਿਵੇਂ ਕੁਰਲਾਉਂਦਿਆਂ ਗੁਜ਼ਰੀ। ਗਮਾਂ ਦੀ ਥਾਪ ਦੇ ਉੱਤੇ ਕਿਵੇਂ ਆਸਾਂ ਦੇ ਸਫ਼ਰ ਤੇ ਹਵਾਲਾ ਪਾਉਂਦਿਆਂ ਗੁਜ਼ਰੀ, ਇਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਚੱਲਣਾ
تو میری پیڑ کی جانے کہ تیرے شہر دے لوگی رائے صاحب رتب جی توجہ فرما دو کہ اے تیرے شہر دے لوکی کوئی ہر حال میں چوبے کے راضی باہر دیتے ہیں اے تیرے شہر دے لوکی کوئی ہر حال میں چوبے کے راضی مار دیتے ہیں سماپاں کی تجارت وچ اذاناں دیر والے نو دواسی مار دیتے ہیں اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے تو میری پیڑ کی جانے سما جگ تھوک دا بڑا تے بھار بھی چاہے ہمیشہ موٹیاں ہوتے اے شیر سنن والے دوستو وچ فرما سر مڑا تے بھار بھی چاہے تے مڑا تے بھار بھی چاہے ہمیشہ موٹیاں ہوتے تے رتیاں پھیر نہ ہویاں مڑا تے بھار بھی چاہے ہمیشہ موٹیاں ہوتے تے رتیاں سیر نہ ہویاں تے رتیاں سیر نہ ہویاں مزمن نال تے رتیاں مڑاں دے بھار وی چاہے ہمیشہ موٹیاں ہوتے تے رتیاں سیر نہ ہویاں حیاتی دی عبارت تے کھڑی کے ماہیاں کولوں دے زبراں زیر نہ ہویاں اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے تو میری پیڑ کی جانے بھائی اے سما جب بھوک دے منتا لیے ڈوب دیندا اے تے پتھر کا دیندا اے سما جب بھوک دے منتا لیے ڈوب دیندا اے تے پتھر کا دیندا اے سما جب بھوک دے منتا اے تیلے ڈوب دیندا اے تے پتھر کا دیندا اے کسے تصویر دے اوتے کیویں اے لنگدا میرا چریتا مار دیندا اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے سما جب بھوک دے منتا اے تیلے ڈوب دیندا اے تے پتھر کا دیندا اے سما جب بھوک دا منتر دل ڈوب دیندا اے تے پتھر تار دیندا اے کسے تصویر دے اوتے کسے تصویر دے اوتے کسے تصویر دے اوتے کیویں اے رنگ دا بیڑا چھریتا مار دیندا اے اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے اے تینوں کی پتا چلنا تو میری پیڑ کی جانے ہیں.